السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ویڈیو شروع۔ اڄ چلدے ہیں، تہاکوں اساں برات ݙکھینے ہیں۔ برات ویندی پئی ہے، ہک میرے دوست دی شادی ہے اڄ۔ چلدے ہیں، تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو سکپ نہیں کرنی۔ تے ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسی۔ تے ہݨ چلدے ہیں، تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ میں ہیں ٹائم گھروں نکلدا پیاں، ٹائم تھی ڳئی تقریباً 10 وڄ تے 15 منٹ۔ برات دی روانگی ہے 10 وڄ تے 30 منٹاں تے۔ برات ونڄݨی ہے قطب پور۔ تہاکوں چلدے ہیں، ماحول ݙکھیسوں، انشاءاللہ تساں ساݙے نال رہسو، تہاکوں ساݙی ویڈیو بہت اچھی لڳسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے ݙیکھو جی، ساݙے دیہات دا ماحول، ماشاءاللہ بہت کافی پیارا ماحول ہے ساݙے دیہات دا۔ اے ݙیکھو جی، ملک ماجد دی کوٹھی ہے۔ اے سائیڈ کوں سبزہ ہی سبزہ ہے، بالکل وی آئی پی ماحول۔ اے ݙیکھو۔ اے جی اساں ہیں ٹائم اساں دولہے والے گھر کول آ ڳئے ہاں، دولہے دے گھر کول۔ ہیں ٹائم گݙیاں مکمل تیار ہن، بس تیاری چالو ہے بالکل۔ تھوڑی دیر تک انشاءاللہ نکلسوں اتھوں۔ ویڈیو بݨاوݨی ہے۔ دولہے والی گݙی تیار تھی چکی ہے بالکل، اے ݙیکھ گھنو۔ جئیں جئیں بھائی کوں گݙی پسند آوے، دولہے والی گݙی سجی ہوئی، او ساکوں کمنٹ سے لازمی ݙسیسن۔ اے ݙیکھو، بہت پیاری لڳدی پئی ماشاءاللہ۔ مووی نال کھڑ تیری بݨاواں میں۔ میں یار دی مووی بݨاواں۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک نہیں؟ تو نہ بھائی۔ وکیل نہیں آ سکدا۔ مجبوری نہیں آ سکدا وکیل۔ ویڈیو بݨا دے۔ جی، اساں ہیں ٹائم شادی ہال دے وچ پہنچ آئے ہیں۔ شاہد بھائی تے میں تقریباً اے ݙیکھ گھنو سامݨے۔ تہاکوں چلدے ہیں، تہاکوں ماحول ݙکھیندے ہیں میرج ہال دا۔ تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو سکپ نہیں کرݨی، ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اے جی میرج ہال دے اندر انٹری تھیندی پئی ساݙی ہیں ٹائم۔ ہاں؟ بݨدی پئی۔ نہ، نہ، تیری نہیں بݨاوݨی بھائی۔ اتے ݙیکھو جیسا ہے۔ کیا پتر؟ ݙیکھ نہ کھا۔ یہ لے۔ یہ لے بیٹے، میں اس پر تو یار کافی مزہ لگے گا۔ ہاں۔ فائنلی جی، اساں ہیں ٹائم واپس گھر آ ڳئے ہیں برات نالوں۔ ہیں ٹائم میں اپݨے گھر، میرے نال شاپ ہے میرے کزن دی، میں اوں شاپ تے ٻیٹھا سی۔ اڄ دی ویڈیو دا اساں اتھے اینڈ کرینے ہیں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔